اللہ معاف چا کر ساݙی غلطیاں نوں، نبی دی نعلین دا واسطہ ای۔ شکریہ استاد جی۔ کہ اللہ معاف چا کر ساݙی غلطیاں نوں، نبی دی نعلین دا واسطہ ای۔ جتھے ملیا ایں عربی ڈھولݨ نوں، کعبہ قوسین دا واسطہ ای۔ تے جیڑھا ٻہیا فاتح خیبر دا، اس علی دی عین دا واسطہ ہے، ݙینہہ حشر ضرار دی لاج رکھ لئیں، تینوں پاک حسین دا واسطہ ہے۔ بہت شکریہ۔ ݙینہہ حشر ضرار دی لاج رکھ لئیں، تینوں پاک حسین دا واسطہ ہے۔ تے ہک شعر انجے قطعہ چھوٹا جیہا معاشرے دا، بھئی تخت بے شک نہ تاج ہووے، نہ ستاں شاہیاں تے راج ہووے، ضرار دی اے دعا ہے رب توں، جے دھیاں ݙیویں تاں داج ہووے۔ شکریہ ساجی، شکریہ ساجی۔ حضور کے بڑیاں محبتاں۔ بھئی تخت بے شک نہ تاج ہووے، نہ ستاں شاہیاں دا راج ہووے، ضرار دی اے دعا ہے رب توں، جے دھیاں ݙیویں تاں داج ہووے۔ شکریہ ساجی۔ کہ ہووے بخت ضرار تاں دشمن وی آپے آݨ حبیب ہو ویندن۔ ݙنگ ہرݨ رویے سڄݨاں دے یک لخت عجیب ہو ویندن۔ تے دکھ درد تے سوکڑے دنیا دے اکا ڈھیر قریب ہو ویندن۔ ادا نال دے ڄمے چھڈ ویندن، بندے جدݨ غریب ہو ویندن۔ ادا نال دے ڄمے چھڈ ویندن، بندے جدݨ غریب ہو ویندن۔ تے کدی او بندے توڑ نبھا نہیں سڳدے، جیڑھے غرضی مال دے ہوندن۔ لڳے بخت تاں چھوڑ کے مال نہیں ویندا، چوکھے پیر زوال دے ہوندن۔ تے کجھ پورا کیتیاں ٹل ویندن، ݙنگ جتنے کال دے ہوندن۔ ݙنگ ہرݨ ضرار تاں چھوڑ ویندن، بھاویں ڄمے ہوئے نال دے ہوندن۔ تے بہت شکریہ۔ حضور کے ہک شعر ہے جی کہ کنڈ کر نہیں ضامن دکھ سکھ دا، میرا چین سرور اتھائیں راہو۔ تیتھوں جند قربان ضرار کرے، میتھوں ہو نہیں دور اتھائیں راہو۔ تے ہتھ جوڑ کے رکھنا پیراں تے، من منت حضور اتھائیں راہو۔ جو توں ݙسے تاں خلقت ݙسدی اے، میری اکھیں دا نور اتھائیں راہو۔ حضور بھائی رمضان قیصر بھٹی صاحب، آخری شعر ہے بھئی جیویں سانگا ہے لہر تے بھنورے دا، جیویں بنری داج دا سانگا ہے۔ حضور، جیویں سانگا ہے لہر تے بھنورے دا، جیویں بنری داج دا سانگا ہے، جیویں بین دا سانگا سپ نال ہے، جیویں مرض علاج دا سانگا ہے۔ حضور، جیویں چند دے نال۔ اچھا، بہت شکریہ ساجی۔ چوہدری ظہیر رائیں صاحب بڑا محبت کریندن۔ بھئی جیویں سانگا ہے لہر تے بھنورے دا، جیویں بنری داج دا سانگا ہے، جیویں بین دا سانگا سپ نال ہے، جیویں مرض علاج دا سانگا ہے، تے جیویں چند دے نال چکور دا سانگا ہے، انجے سر تے تاج دا سانگا ہے، تیرے نال ضرار دا انج سانگا ہے، جیویں بٹݨ تے کاج دا سانگا ہے۔ بہت شکریہ، بہت شکریہ ساجی، جناب دی محبت ہے۔ بہت عاجزی حضور، بہت شکریہ۔ استاد، میری مجال ہے، مانگا صاحب دی دعا دا صلہ حضور۔ عاجزی۔ استاد جی کہ جیویں سانگا ہے لہر تے بھنورے دا، جیویں بنری داج دا سانگا ہے، جیویں بین دا سانگا سپ نال ہے، جیویں مرض علاج دا سانگا ہے، تے جیویں چند دے نال چکور دا سانگا ہے، جیویں سر تے تاج دا سانگا ہے، تیرے نال ضرار دا انج سانگا ہے، جیویں بٹݨ تے کاج دا سانگا ہے۔ حضور بڑیاں۔ تے وادھا، ساجی آخری شعر ہے۔ وادھا نال غریب دے نہ کرݨا، افسردہ ہوندے رہسو۔ اینا راہ توں لنگھدا ٹپدا ہا، نت آݨ کھلوندے رہسو۔ تے ہتھیں چا ضرار دے فوٹواں نوں تساں ٻک ٻک روندے رہسو۔ میں اس کہیں وطن نوں منہ کرݨا ہے، میری شکل نہیں لوندے رہسو۔